دمی کنے باریں۔ او مردم پیدا۔ ڈاڈے وشے برابر ہے۔ الحمدللہ، خیریت ہیں، شکر ہیں۔ حال احوال کن، کجا چو پیداگ ہے باریں؟ شکر ہیں واجہ، چمیں کو ملک بیتگان گورا۔ او تو دیریں پساں گون ہے؟ ما ہاو کو من 6، 7 سال بی ما ہمینگو پسانا۔ او واجہ شریں کاری ما تر دیاں تو پساں بیل۔ چی کاری باریں تو حالاں دے؟ زر مال حال تا چون ہے گڑا؟ واجہ زر شکر الحمدللہ در کپی چو 5، 6 میلیون۔ تو ہمیں کمکیں زر مالاں منا بدے، من ترا واجہ ماسٹرے کناں۔ ماسٹرے بلے واجہ من ہچ نزاناں، ہبر مبری، لکھ پڑھی من ہچ نزاناں۔ لکھ پڑھی نہ لوٹی، تو ہمیں زراں منا بدے، تو وت کار سرا بس برو بیا۔ گڑا واجہ بارے پکار باز ہیں؟ بی ماہ 10 میلیون۔ ہاو، 10 میلیون تم ہاو۔ ماہ 10 میلیون باز ہیں، مردم بلائیں بنگلائیں لوگ بندی۔ تو کجا شتئے؟ من حیال یک کپتاں، وشیں کارے ماشاءاللہ۔ مردم دکان بی۔ واہ۔ تو چون بوت؟ تو گنوک بوتئے؟ ہاو واجہ، تو این چیز نام گرے مردم گنوک بی۔ من بالکل من ترا زراں کاراں دیاں۔ نہ، ای زراں منا مدے۔ کیش بدیاں؟ من مردمی راہ دیاں۔ ارے گڑا کدی راہ دے؟ بیگاہ واجہ راہ دیاں۔ ہاں، بس شر ہے، گڑا من ترا اجازت کن، باز گار بوتاں۔ شر۔ شر، وش۔ سلام علیکم۔ یا اللہ، ڈاڈے واشے برابر، ڈاڈے واشے برابر، ڈاڈے۔ ڈاڈی تگے؟ او واجہ تا حال احوال کن دگہ؟ ڈاڈے تو سلامت، شکر و شر۔ تو اینگو؟ ما ہاں واجہ ہمینگو آتکو، تو اینگو؟ ما ماسٹر ہوں دو۔ واجہ ما ماسٹر ہے۔ ہم نوکری ہوں دیر ہیں۔ ہاں، چو بگش۔ واجہ تو اینگو شپوں کے یلا کو پس مس بہا کتا؟ ہاں واجہ پس مس ما بہا کتا، من یکے وہ مترا نوکری دے ماسٹری۔ شما آتکو شما کرا گوشتی کہ بوکچہ زر کیش بدیں وارے۔ تاتی زر، زر۔ زر منش بدے۔ شما بیا واجہ گڑا شما بیا۔ وای۔ ہاں، زر۔ گروپ نوکری کی پاکوں۔ پاکوں، ہاں، ما بارے کجا اسکول درس بدے؟ ترا اسکول من دے ہن۔ بس شر ہیر گڑا تو شما چیئے تے کسے مگین دی۔ شر، من ران چوکاں کون تا۔ بس شر ہیر۔ واجہ تئی کالج ہمشی؟ ہاں واجہ، چون نا؟ ای واجہ چو پسی وارڈ رنگ ہے۔ وای، شہر کالج میں ترا وارڈ تو داتا ہر وقت۔ واجہ ما ای وڑے کالج نشکت نہ کنے، پوری پسی وارڈ پورو من رشوت بدے من را لوگا۔ سلو، سلو، میں اس کا کالج میں کا۔ گڑ برے بیا ڈنڈا واجہ۔ شہر واجہ مجبوری ہے، شہر مردم چون بکن، شہر درس دیں، شہر ہے۔ ڈاکٹر بازرس پیدا من گوندا۔ بازرس چی؟ بازرس چی؟ ہاں۔ اے تو کون ترا جست پد کنا، حال گرم بورے تو دار چار دوتا نہ دوتا، اے شکون کن وڑا نہ، شکون کی وڑا تو پس چوری نہ۔ تو واجہ منی حال سرپد ہے۔ من دی حال سرپد کام کی یاد گیر۔ واجہ گڑا تو مروچ میں باندا بو بیای۔ باندا تو کون سر گوشن زنگ کن، مروچ باندے۔ بس شر ہے۔ شر ہے، برو، برو، شر ہے۔ من دل رئیس ہیں۔ بچہ صلوات بزنی۔ صلوات شما چاپ جا۔ ای واجہ رئیس جان ہچ نہ سمجھا۔ ای انچیں ہچ، شما ہر چی تو بگوش ہچ نہ سمجھا۔ ای ہمیں وڑی نا۔ تو وانگا چونا؟ واجہ رئیس زی وانگا 20 و 20۔ سچی ملک و چوکڑکاں گونڈلواں چی بازار وشتر زاناں، زبتراں۔ شمے رئیس نام کئے؟ نزاناں۔ معلم نام کئے؟ نزاناں۔ من را برزا شکایت کناں۔ نہ واجہ چو مکن۔ من ہمشے مروچی آتکگاں کارا۔ ارے چہ کجا گپتہ آورتہ؟ من واجہ بیا ڈانا و کیسان کارا دا گوانڈلو۔ اب چشتا چیر نہ، من ہستا لاتے پاس۔ ای پاس ما بہا کتہ، من یکے رد گوشو بیا من ترا ماسٹرے کناں، ماہ 10 میلیون حقوق کنی، مردم بنگلیں لوگ بی، دکان بی۔ بعد چمودا پس ماس دروت بہا کتن تو من آتکم دا یکے رشوت دا۔ من شما ترا معلمے کنوں۔ نوں من یاد ہے ہما روچ۔ لیکو بڑی نہ لوٹی، تو ہمے زراں منا بدے، تو وت کار سرا بس برو بیا۔ گڑا واجہ بارے پکار باز ہیں؟ او بی ماہ 10 میلیون۔ او 10 میلیون۔ واجہ گڑا؟ گڑا ہمشہ ما یہ پس ماز بہا کتاں تو، گڑا ما آتکن ماسٹری ایشی ہمشہ اول روچا ما کارا لگتگ تو، تو ہمشہ آتکن۔ رشوت کئے را داتاں؟ ما انگہ واجہ رئیس دا یکی ہستا، ما ہمدا کلاہی سراتی، ما ہمیشہ زر لاتے دات و یہ چدا پہ درات شوشی رئیس پیدا، پہ من نزانوں کجام شو۔ دروغ بندی، ماسٹری نہیں۔ اڑے ای چی گڑا؟ یہ ہنچیں شپانکے۔ شپانک منا بزگ کشی، بارے من کجا شوہاز بکنم؟ نزانم، برو بچاری کرشیان پیرا، کرشی رد بدن۔ یہ کرشی یا شو؟ یہ کرشی ہے، ترا اڑے کرشی رد۔ شیا بار مارا چارا مچون چیرے شیا کلام بی۔ شہر واجہ رئیس۔ خیر وش۔ شہر وش۔ خیر۔ رئیس ہیں۔ رئیس بونڈ۔ او، او، کاتی، او، پاس شروع کر۔ کاٹے۔ گڑا۔ گڑا نو تئی ہم۔ پیجنٹ، پیجنٹ نا۔ رئیس ہیں۔ آمادہ بے۔ ہاں، بچکا شی ماسٹر کہیں۔ تو پارسی۔ ما کہ تمام مانگو کہ مواد مانگو، من دل رئیس ہے، من دل واسر کڑمی جو پارسی جو شا بچا سروات بزنی۔ تو برو وتا پہ ہتو میرے ہتو داستون بگے۔ ہاں۔ بچا بچا سروات بزنی۔ او، او، یک، دو، سے۔ او، شروع، ما کم شروع کرنا۔ شروع۔ من ہیر کہ من ترا معاف کنوں، بلے دگہ ہزار وڑیں۔ تو دوربین تو بچاری۔ تو آیا مچا تو ڈورے من۔ من بند ہیں۔ او بند۔ نہ شروع ہیں۔ چی بند؟ تو سالوات شون چوک جا۔